اگر کانٛہہ ٹیٖچر سکوٗلس منٛز، کانٛہہ سٹوٗڈنٛٹ سکوٗلس منٛز، کانٛہہ صاحب کُن دفترس منٛز کانٛہہ سُہ چیٖز پرِ یا ؤنہِ یا بولہِ یا اسہِ مارنِنٛگ اسمبلی منٛز تمہِ قٕسمُک پریر یِن پرنہٕ یتھ منٛز کُفر آسہِ، پتہٕ اگر انسان سمجھِ امہِ سۭتۍ کیاہ گژھِ، بہٕ ہیٚکہٕ یہِ کٔرِتھ، امہِ سۭتۍ کیاہ گژھِ، یہِ گوٚو دھوکہٕ. اپنے ایمان کی حفاظت کرو اور ساتھ میں یہ بھی سمجھو اللہ نے ہم کو ایمان کی دولت عطا فرمائی، قربانی ہم سے کچھ بھی نہیں لی، اور آئندہ بھی اگر قربانی کا وقت آئے گا ہم قربانی دیں گے مگر اپنے ایمان کا سودا نہیں کریں گے. میرے بھائیو، حالات کتنے مشکلات کیا جن، کتنے غلط آرڈر کیا جن، مگر پنس ایمان سن سودا کرو، نہ دھوکس من زیون، نہ پریشرس من زیون، نہ غلط چیز شکار گھن، نہ کنفیوژن شکار گھن، پن نیند بچا اور اصل پہ زان کس چیز یم سیت ایمان ختم گسان، چاہے کیسا تھی گھن مگر پن ایمان سہ چیز کرن یم سے ایمان ختم گھس، یاد غیب گھس تھا ایمان بہت قیمتی اور ساتھ میں بہت نازک، یہ بعض بالکل معمولی پین سے ختم گسان. کتھے کن یت کن فرض کرو اگر کان انسان یہ سمجھے کہ تریش گلاس چو میں کہیں گوم نہ، جوس گلاس چو کہیں گو نہ فائدے بوت، زمزم گلاس چو فائدے بوت، لہذا تیل کر بہ اک چیز بہ چم تیل تیزاب گلاس تے، اور تیزاب اگر گلاس نہ کم سے کم اک قطرہ ترو بہ زی پٹ، پانی یہ تھی سمجھ کہ تیزاب قطرہ اگر زی پٹ یہ ترو نہ تمیک نتیج کیا نیری، گویا ہچ لکوڈ یہ لکوڈ مگر ہم لکوڈ فائدہ چھ الگ اور یم لکوڈ نقصان چھ الگ، سیم اتھے کن چھ واریاہ کلام، ہم کلام اک کلام سہ آسان جو ایمان کو ایمان کے لیے تیزاب ہے. اگر اک کانہہ مسلمان اس پرسہ اس کیا پنس اسلامس پرسہ مے حس غیر مسلم ہمسائے، یا اگر بیمار گھس بہ ہیکا امس خبر گھت، اسلام رسالت سے اجازت، یہ ونان اگر تم مجبور آس بہ ہیکا امس مدد کرت، اسلام دمس اجازت سہ کر مدد دے، یہ ونان اگر یہ بیمار گھس بہ ہیکا بہ ہیکن یہ ہسپتال نیت دپس جاکہ مدد، یا اگر غربتس مز آس فاک آسان امس لگن بہ ہیکا امس مدد کرت، اسلام دیت اجازت ضرور مدد کرو، یہ ونان جناب اگر یہ بود امس ان گرکن ہیکا بہ تعزیت کرت، اسلام دیت اجازت ضرور تعزیت کرو، کوئی حرج نہیں ہے. پہ ونان یم وز امس پکناون وی آخری انتم سنسکار، اور یم وز امس زالنے خاطر نیم بہ ہیکا تات من تم مدد کرت، اسلام رز ہرگز یہ غلطی کر زینا، اوتام اس انسانیت، اوتام اس اخلاق، تک دیت اس اجازت شوق سان کر، مگر یہ چیز مذہبی چیز، یہ چیز چھ کر سی. میرے بھائیو، ہر اکس مسلمان چھ سمجھ کس کس چیز یم سی ایمان ختم گسان، مے چھ سہ چیز کرن چاہے کیسا تھی گھن، اور ات سی تھو یہ چیز تہ ذہنس من، قرآن کریمس من اللہ تعالیٰ بیان فرما ومن الناس من یقول آمنا باللہ وبالیوم الآخر وما هم بمؤمنین، واریاہ انسان چھ سمجھت اس چھ صاحب ایمان مگر حقیقت چھ یہ کہ تم چھو نہ ایمان، وما هم بمؤمنین یخادعون اللہ والذین آمنوا، تم چھ دھوکہ دیوان پنس پانس ایمان، تم چھ دھوکہ دیوان بظاہر خدا اس ایمان والن مگر اصل پہ بوزو نہ چھ خدا اس دھوکہ نہ ایمان، تم چھ پنس پانس پانے دھوکہ دیوان. اگر کان ٹیچر سکولس من، کان سٹوڈنٹ سکولس من، کان صاحب کن دفترس من کان سو چیز پاری یا ونی یا بولی یا اس مارننگ اسمبلی من تم قسمک پریر یین پرنہ یتھ منز کفر آسہ، پتہ اگر انسان سمجھے امہ سی کیا گژھہ، بہ ہیکہ یہ کرت، امہ سی کیا گژھہ، یہ گوٚو دھوکہ. اپنے ایمان کی حفاظت کرو، اور ساتھ میں یہ بھی سمجھو اللہ نے ہم کو ایمان کی دولت عطا فرمائی، قربانی ہم سے کچھ بھی نہیں لی، اور آئندہ بھی اگر قربانی کا وقت آئے گا ہم قربانی دیں گے مگر اپنے ایمان کا سودا نہیں کریں گے. اور یہ کچھ اس لیے یہاں سمجھاؤ نا کہ فرماؤ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اخ وقت سیاسی یصبح الرجل مؤمنا ویمسی کافرا، صبح کو مؤمن ہوگا شام کو کافر ہو چکا ہوگا.